السلام علیکم دوستو، منشا فریدی تہاݙی خدمت وچ حاضر ہے تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل اختر عبرت۔ جیویں جو تہاکوں پتہ ہے کہ اختر عبرت ساݙے شاعر ہن، مزاحیہ شاعری وی کریندن، سنجیدہ وی۔ تے اڄ ایں ٹائم محمد خان چنگوانی اساݙے نال ٻیٹھن تے محمد خان چنگوانی اختر عبرت دے شاگرد ہن، انہاں کوں استاد تسلیم کریندن۔ اور اے ایں ٹائم صرف ہیں بنیاد تے ٻیٹھن کہ اختر عبرت چونکہ ایں ٹائم ساݙے نال کینی اور او کنٹینٹ we بݨاوݨے یوٹیوب دا۔ ایں ٹائم محمد خان اختر عبرت دی شاعری تہاݙی خدمت وچ سݨیسن۔ تے تساں ایں کنوں پہلے یوٹیوب چینل اختر عبرت سبسکرائب کر گھنسو، بیل آئیکن پریس کریسو اور نال ہی انہیں ویڈیوز کوں تساں لائک اور شیئر we کریسو تے کمنٹ وی کریسو۔ جی محمد۔ السلام علیکم۔ میرا نام محمد چنگوانی، منشا صاحب تہاکوں ݙسا ڳن۔ اڄ ساݙے نال استاد صاحب کائنا ہن، ہیں وجہ کنے اساں ایں سمجھو استاد صاحب دی کمی پوری کریندے پیوں۔ تہاکوں کوئی ݙو چار ݙوہڑے سݨا ݙیسوں۔ اگر کوئی لفظ پسند آ ونڄے تے کمنٹ اچ ݙسیسو۔ ڳنڈھ ستھݨی کوں ہووے، اوݙو وی در ہووے پیا۔ ڳنڈھ ستھݨی کوں ہووے، اوݙو وی در ہووے پیا۔ اکثر عاشق ٹک پوندن، ݙانگیں دا ݙر ہووے پیا۔ ݙیکھو پکیں فصلیں کوں، چٹی ٹنڈݨی کھا لتھی۔ چھوہر اوسط ݙے ݙیسن، رقبہ اے بر ہووے پیا۔ ہاں میݙا ٹنگیا ودے، عرصے توں گالی تھئے نسے۔ ہاں میݙا ٹنگیا ودے، عرصے توں گالی تھئے نسے۔ سیر ڈھرکو دا گدھم، شالا او گھر ہووے پیا۔ سیر ڈھرکو دا گدھم، شالا او گھر ہووے پیا۔ آخری مصرع ݙیکھسو جتھوں عبرت کوں دھوکا ملیا ہا۔ سوٹ ساوا تن تے ہا، اکھ کجلے ہس بھری، خرچہ تاں عبرت کر ٻیٹھاں، نکھتا ہے نر ہووے پیا۔ میݙی پھوت دا پھوکا ایں نکھتے، ڳئی ہر شے بھل ہک جھٹکے وچ۔ مینہ ݙانگیں دا میݙے سر تے ہا، سر بھیڑ کٹونے مٹکے وچ۔ ہوندی ہر کوں عزت پیاری ہے، ریہے خیال ہکو ہیں سٹکے وچ۔ ہتھ عبرت ݙوہیں رجھ ڳئے ہن، ہک منجھلے وچ ٻیا پٹکے وچ۔ ڄلوں تریہڑ شاہ کروں رتول ڄل، نہیں کھڑدی رک متاں خیر آوے۔ ایویں ڄل کے پیریں ڈھہہ پوسوں، پڑ ݙیسی بھک متاں خیر آوے۔ ساہ جھݨ پوسوں بس لحظہ کھن، تھیسی ہکا ٹک متاں خیر آوے۔ اساں آکھسوں عبرت مردے ہیں، ذرا پوچھڑ چھک متاں خیر آوے۔ ساݙی اونویں ٹور اچھکی ہے، بے پھوتیں نال اونویں جنگ ہے پئی۔ میں اپݨی ڄنگھ اکڑئی رہنداں، توڑے گھر وچ روزی تنگ ہے پئی۔ میݙے سر کوں سک ہے ݙکرے دی، میݙی اونویں آس امنگ ہے پئی۔ جے کائنی عبرت جٹ کائنی، اونویں دوریاں ہن اونویں بھنگ ہے پئی۔ جیڑھا نینگر نال میں نیتا ہا، اوہو کلہا چھوڑ تے بھڄ آیاں، میں اڄ آیاں۔ چھک پوچھڑ جوانیں ایں سیکے، کر ݙانگیں دا میں رڄ آیاں، میں اڄ آیاں۔ توڑے منجھلا راہ اچ سٹ آیاں، پر گھر تائیں ٻدھی دھڄ آیاں، میں اڄ آیاں۔ جئیں پچھے عبرت آکھ ݙتم، رکھ سنگت دی میں لڄ آیاں، میں اڄ آیاں۔ بندہ بھڄ نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ ہاں دے ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ تھی سڳدے جلابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ تھی سڳدے جلابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ چاہ دی پیالی پلئی ہتھوں بھاڑا ݙتی، چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ نال تیݙے بھلا اچھا کون آ ٻہے، چلو ہفتے پچھوں چن دھویندا تاں ہے۔ اندے ویندے کوں نہ ڳیا اے ݙاڑھی کھڑے، نہ ڳئے کوں ݙینہہ دا ٻدھیندا تاں ہے۔ اندے ویندے کوں نہ ڳیا اے ݙاڑھی کھڑے، نہ ڳئے کوں ݙینہہ دا ٻدھیندا تاں ہے۔ ہوسی قسمت تے رن سوہرا ݙیسی ولا، رلے یاریں دے ٹر کے ڄلیندا تاں ہے۔ سارے ٻالیں دیاں شکلاں ونو ون دیاں، مویا عبرت وی کجھ تیݙا تھیندا تاں ہے۔